جی مہربانک، بخیر اٹی پاوہ نمے۔ اینو نا سرحال ءِ ننا کہ درخت خلنگ اور اوڑتون اوار ننا و نما ذمہ داری، نما و ننا کڑد انتے۔ مہربانک، خاص کہ دننگا موسم آتیٹی، یخ ئنا موسم آتیٹی یا کہ ارے پِر ئنا موسم اٹی یا باسنی نا کہ ارے موسم اٹی درخت نا کہ ارے ہرا اہمیت ءِ یقیناً گچینی اٹی کہ ارے دننگا موسم آتیٹی کہ ارے چاہنداری مریکک۔ اور خاص کہ درخت کہ ارے باسنی نا موسم یا پِر ئنا موسم اٹی کہ ارے او وخت کہ ارے ننے احساس مریکک اور ہمو وخت ہرا کہ مشکل و ساعت مریرہ، او وخت نن تینا اگر ذمہ داری ءِ پہہ مسن، بروکا وخت آ عمل کرین، درخت خلکونک، اللہ چاہک کہ نن و نم کہ ارے ضرور سرسہب مرینہ۔ ہرا کہ نما و ننا کوشست ءِ کہ درخت زیادہ آن زیادہ کہ ارے نن خلینک، نہ صرف تو ننا علاقہ غاک کہ ارے زیبدار مریرہ، اوڑتون اوار کہ ارے ننا صوبہ پین کہ ارے زیبدار مریک، اسہ گچینو ماحول، اسہ گچینو کہ ارے چاگڑد اس ملک رسینگک۔ داڑے اسہ چنکو کسہ اس مہربانک کنے یات بننگ اٹی ءِ۔ اسہ پیروس اسکہ، پیرنگا یکا بسکہ، دیر تسکہ گڑاس درخت آتے، دیر ترسکہ۔ اسہ ورناس ہندن ہراکہ کہ دا پیرنگا کہ ارے باسنی تیٹی، یخ آتیٹی ہم کہ ارے جاگہ نا جاگہ سن کہ ارے سل اس دیر ئنا ہتنگ اٹی، دیر کہ ارے شاغنگ اٹی ءِ تے۔ اسہ دے اس بسک گورہ سلیسک، پیرنگان ہرفے کہ پیرنگان نم دا پابو کہ دا درخت آتے نم داخ مہر اٹی، داخس کہ ارے محنت اٹی انت اس کہ دیر ایتنگ اٹ ارے، ای نمے ہرنگ اٹ کہ نم یخ اٹی ہم بریرے، باسنی ٹی ہم بریرے، نم کہ ارے پِر تا موسم ہم بریکک، نم خیالداری کن بریرے ہریرے کہ درخت آک پنتنو یا درخت آک دیر کنگنو، زیات تو کنتنو، دن اخہ کہ درخت آک خراب مرورک یا درخت آتے کس اس پرغتنے، نم دا درخت آتا داخس انتئے خیالداری کیرے؟ پیرنگا گچینو ورندی اس تس تے، پیرنگا پارے کہ کنا مار، دا درخت آک ننا بھلا تا کہ ارے ٹیکی ءُ، داتے ننا بھلاک کہ ارے خلکنو، دا درخت آتے خلکنو، اینو کہ ارے اسہ جوانو کہ ارے چاگڑد اسے، اینو اسہ جوانو ماحول اسے، ہر پارہ کہ ارے خرونی نظر بریکک۔ ہندا درخت آتا کہ ارے وجہ غان نی تینٹ خنسہ کہ دا دو ویل it داخ درخت اف، ولے کہ ارے ننا ہرا کہ ایریا ءِ اوڑے کہ ارے درخت ارے، نن کوشست کینہ کہ داتا خیالداری ءِ کینہ اور اوڑتون اوار اوار درخت ہم کہ ارے ای تخسہ کننگ اٹی اٹک۔ ہرفے انتے پوسکنو درخت نم انت کہ تخنگ اٹی؟ پارے کہ پوسکن انگا درخت دا وجہ غان تخنگ اٹٹ کہ دا درخت آکو ہراتا عمر بھلن ءِ، ہرا بھلو درخت ءُ، اوتے کہ ارے نن کہ تخاسر ننا بھلاک، ہندن کہ ارے نن تینا بروکا نسل کن کہ ارے دا درخت آتے تخنگ اٹٹ، داتا خیالداری ءِ کننگ اٹی اٹک، دا ننا بروکا نسل نا اور دا ننا بروکا ہرا کہ موسم ءِ، چاگڑد ءِ، ایڑکن کہ ارے یقیناً اسہ گچینو اسہ کہ ارے زیبدارو کہ ارے بشخ اس کہ ارے مریک اور اسہ بشخ اس شاغکک۔ ننا حقیقت ذمہ داری جوڑ مریک، ہر بندغ نا کہ ارے ذمہ داری جوڑ مریکک کہ درخت ضرور تخے۔ درخت حقیقت اٹی دنکہ پارہ کہ دیر زندے، ہندن کہ ارے درخت ہم کہ ارے زندے۔ درخت نا زرس نن اہمیت آ نظر شاغنک، ہندا اسہ درخت، دا درخت کہ ارے زمین اٹی، نن ہرن کہ زمین اٹی تالان مریک، ہندن کہ ارے بڑزا کائک، چرک اس مرے سخت و سخت انگا کہ ارے چرک ءِ تورکک، لوڑ و دمز ءِ تورکک، اور اوڑتون اوار اللہ کپ کہ پِر اس مرے یا سیلاب اس مرے، دا درخت اسہ بھاز بھلو کہ ارے کڑد اس کہ ارے ادا کیک، اسہ بھاز بھلو کہ ارے دا درخت نا کڑد اسے۔ دا درخت کہ ارے دیر ءِ اوڑتون اوار کہ ارے مش ءِ داخ زو اس کہ ارے مون مستی الیپکک، ایہن دیر کہ ارے مش ءِ کرسہ کائک علاقہ غاتان۔ اگہ درخت متوے اونا مونا انت اس بسک او تینا کہ ارے گواچی کیک تے۔ اگہ درخت اسکہ یقیناً کہ ارے دیر ئنا کہ ارے زور ءِ اسہ حد اسکان کہ ارے ہندا درخت کہ ارے کم کیک، اور اوڑتون اوار مشک ہم کہ ارے ہنپسہ مون مستی، مشک ہم کہ ارے ہمو جاگہ غا کہ ارے برجا مریرہ، داخ مون مستی کہ ارے او ہنپسہ۔ ایہن نن خننہ کہ ہراتم پِر مریک، دیک زیادہ لڑد مرہ، ہندا مش کہ ارے مون مستی کہ ارے ہنسہ کائکک۔ مہربانک داڑتون اوار درخت، اور درخت باسنی اٹی خاص کے باسنی اٹی چک اس سیدار اس کہ ارے تولکک یا سیخا ٹی تے تولکک یا کس اس مسافر اس بریکک، ہندا درخت نا کہ ارے سیخا ٹی کہ ارے تولکک، 5 منٹ اس، 10 منٹ اس تولکک یا انتظار اس کیکک۔ اللہ چاہک کہ درخت ایہن صدقہ جاریہ ءِ، دانا ثواب کہ ارے ہندن مون مستی کہ ارے رسینگسا کیکک۔